دونك دابا غادي ندوزو للتي دي. دونك تي دي الاول غادي يكون لا بولاريزاسيون، غادي نشوفو هذوك لي نونسيون لي شناهم في الكور ونعرفو كي نديرو نخدموهم في بالنسبه للتمرين. اوكي دونك التمرين كيقول لي ان بارو دي الكتريك دو فورم كوبيك كوتي ال، الكوتي ديال هو ال، بوسيد ان فيكتور دو بولاريزاسيون لي هي اونيفورم سويفون لان دو سي زاري. Ok, donc première question qui voulait déterminer le système électrique équivalent. Il y a le système électrique équivalent. Je vous le système électrique équivalent. On va faire le vecteur champ électrique au centre du cube. Donc, tu as dit le magnétisme qui est le champ électrique deux plans parallèles. دونك هادشي غادي نشوفو. دونك فهاد لاخر غادي نحاول نعطيكم لا ميثود باش تخرج اي تمرين، اي تمرين تحط عندك تعرف كي دير تعامل معاه. اوكي دونك غنشوفو الصوت. اوكي الصوت كاين، دونك راح نوريكم كيفاش. دونك كيما قلت لكم لو سيستيم هو هذا، هو هذا اكس ايغريك، دونك هذا هو لو بارو ولا بولاريزاسيون غادي نختارها مثلا من هاد لوكوتي غادي في هاد الاتجاه هذا. Ok, donc à dire la polarisation d'Ali. Donc à où le hajar c'est narsam le choix de la forme. Donc la première étape, il y a un hat le repère d'Ali, on hat le dessin d'Ali. Et il t'imagine, il marche le dessin, on marche le repère, on a tout à l'heure de l'arlat. Donc à d'où le cube d'Ali. Deuxième étape, il y a un chauffe les formules utilisées, les formules d'Ali. À où le hajar n'a pas les charges réelles. Ok, donc m'indique de charger, pas de charger, m'indique les charger. Quand il est chargé par une densité surfacique, mais c'est un sigma, on va savoir les charger. Donc quand même qu'il est chargé, je suis maintenant en dire les charges de polarisation. Quand il faut bien les charges de polarisation, fait un juge. Qu'il y a une volumique, volumique, ramenez-la au PV, qu'il y a moins de divergence DLP. Ok, non. Surfacique, l'igna sigma de polarisation surfacique et P scalaire N. Ok, donc on a la relation. Donc la densité de polarisation sont d'une part surfacique et d'autre part volumique. Donc c'est l'igna n'a pas la relation. Troisième étape, il y a appliqué la relation. Donc le vecteur P, je nous donne l'IA qui est lié à l'énoncé qui est lié à NA uniforme. دونك ركزوا على هاد اونيفورم. فاش كتكون شي فيكتور اونيفورم ديفيرجونس ديالو مالا كيكون كيساوي زيرو، و الا كانت عندك ديفيرجونس ديال بي تيكال زيرو يعني غو فوليميك، غو فوليميك ايتيكال زيرو حيت هي كتساوي ناقص ديفيرجونس ديال بي. اوكي دونك احنا سامبليفيت البروبليم، ما عنديش حتى لي شارج فوليميك دو بولاريزاسيون، دونك حتى هادو ما عنديش. دونك لو كوب يشارجي اونيكمون اون سيرفاس، دونك لو كوب فيه لي شارج غير في سيرفاس. Densité sur les faces du cube autre que donc à chez l'ignant donc il m'a l'air d'amener ça je serai le subscribe ou une belle td ou la chorat la caoum fait le page facebook un out n'est pas des mars n'est pas n'est pas المهم بقاو تدخلوا للفيديو، بقاو تدخلوا من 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 البلاي ليست باش تلقاو داكشي مرتب. دونك الباج هي بين ساينس دي باج فيسبوك، ولا عندكم دي كيسيون غاتجيو تحطوهم في بين ساينس جروب. جروب دونك تاع هذا جروب اللي عندكم شي معلومات جديده. دونك بي قلنا جايه من هكا دايره بي، بي الا خدينا داك الكوب هذا هو البارو. اوكي دونك بي غادي هكا،
Donc, هذه هي P. Je pense هذه مع UZ. Donc, نشوف مع UY. Donc, هذا هو سمينا l'axe. احنا سمينا هذا Y. Donc, هنا هي X, Y, Z. Ok, donc P, يمكن اللي نكتبها هي P فوا الفيكتور UY. Ok. Donc, d'abord, غادي نخرج la densité surfacique. يعني في chaque surface, نخرج la densité sigma. Donc, كان عارف شحال عندي من surface, donc عندي 6 ديال لي surface. غنبداو بهاد لي surface, نبدا بهاد لي surface هذا اللي عندي هنا. دونك اول حاجه خصني نعرف لا نورمال على لا سيرفاس. لا نورمال على السيرفاس ديال هاد لا سيرفاس هذا راه خارجه لهنا. اوكي, يعني هي يو اكس, هي اي, ياك. ونفس القضيه بالنسبه لهاد السيرفاس ديال اللور, غتكون هي غادي لهي هي ناقص اي. اوكي, دونك شنو الا بغيت نحسب سيغما ديال لا سيرفاس, نسميها هاد لا سيرفاس 1 و 2 اللي مقابل معاه هو 2. دونك 1 و 2 هي بي سكالير la normale à la surface, il y a plus ou moins i. Ou P gna ra suivant G. Donc, G scalaire, il y a 0. Donc, on a mandish sigma, mandish densité surfacique fait le face, ou mandish fait le face hada. Aïb kaouli, ré had le face hada, hada ou li fi non nul, sigma non nul hada. On a l'intuner. L'akhrin kam li kon nul, ou hada. Ok, donc à quoi il y a de la surface, c'est mieux 1' ou à 2'. Donc il a pris sigma d'il 1', je nous gagne, il y a P. Je nous vois la normale à la surface, dis-moi la normale qui compte charge le volume. À la hack qui compte dire hack, à dire la barre, et compte perpendiculaire à la surface ou charge à la barre. Il y a ni ou un aqs UY. Il y a ni un aqs UY. Donc à dire ni hada chargé un aqs P. Ou sigma 1, 2 prime, et qu'on voit plus P. Donc le cube d'Ali, Kamel, donc le cube et bien je n'ai pas une pile comme un ailleurs. Had le barreau d'Ali. شنو هو اللي فيه نون نول؟ خرم الثانية. شنو هو اللي فيه نون نول؟ غير هذا قلنا فيه ناقص بي, هاد السيجما اللي عندي هنايا, والسيجما اللي عندي هنايا قلنا زائد بي. دونك هذا, دونك الا بغيت لو سيستيم الكتريك ايكيفالون, بويسك هادو ما فيهمش دي شارج, يعني بحال اللي ما كاينينش. Donc le système électrique équivalent, m'incline à tabro ou deux plaques parallèles. Deux plaques. Ah, je suis intéressé là. On a un zéro, c'est 3D. Deux plaques parallèles. Ou d'un palaka. هاي الطرف الاول والطرف الثاني تكون هنا. دونك هذا فيه ناقص بي لا شارج ديالو, هذا بلس بي وهذا ناقص بي. اوكي, دونك هذا هو لو سيستيم الكتريك ايكيفال. دونك هذا الشيء هو مرسوم هنا مزيان. دونك هذا الشيء اللي قلنا هذا هو هادشي اللي غادي يبقى ليه, حيت هذا اللي عنده لا شارج ناقص بي والاخر عنده لا شارج بلس بي. السيرفاسات الاخرين قلنا تانيلاو. علاش؟ حيت مثلا الا خديت هذا, الا خديت هذا الفصل اللي كان عندي هنايا, قلت لك شنو هي النورمال عليه, هي الفيكتور اللي واقف عليه, واقف عليه وخارجه من الفوليوم, يعني هكا دايره, يعني هي الكا. الا بغيت تحسب السيغما ديالو, السيغما ديال هذا الفاس هذا, السيغما ديال هذا الفاس هذا سميها سيغما بريم, قلنا كنطبق العلاقه بي فوا لا نورمال على سيرفاس اللي هي بي فوا كا. و بي قلنا فين غاديه, راها غاديه سويفون جي. دونك تجيني بي فوا جي فوا كا, و جي سكالير كا تلقاها زيرو. نفس القضيه بالنسبه للتحتاني, نفس اللي من هنا اللي من لهيه. دونك هكا.
Donc, d'abord, deuxième question, il y a déduire le champ électrique au centre du cube. Donc, il y a de la question AD, déjà, le magnétisme, déjà, le champ électrique créé par un tiers. Donc, il y a sigma. Sigma, sigma, il y a sigma fictif, mais c'est réel, imaginaire. Ok? Donc, tu as le champ électrique par le plan. اللي فيه واحد سيجما تمشي زوق كديك سيجما تكون غيال ولا ماشي غيال دونك كنعرفوا بان ليكسبريسيون ديال لو شون الفورميل اللي غادي نخدم دونك اول كيسيون غادي نجاوب عليها نحط الفورميل ديال الكالكول غنحط الفورميل ديريكت انا ما نخدم لا امبير لا ميزان دونك لا فورميل ديريكت كتقول لي بان دي دو كريي في واحد البوان ام مثلا كتنتمي للسونتر لهاد السونتر دونك حتى هاد البوان ام راه مهمه حيت ما يمكنليش نحسبها في نامبورت كي بوان يمكن نحسبها غير في هاد لاكس هذا اللي غادي من السونتر ديال الاخر او لا او هو او دي كيو على ان ام او كاري يعني دي كيو على واحد كتختار واحد ليليمون سيرفاس هنايا واحد ليليمون سيرفاس دي اس متفقين دونك هاد ليليمون سيرفاس غادي يكري لي واحد دي او في هاد البوان ام او لا او والفيكتور يونيتير هي اللي جايه من ان الام هي يو ان ام دونك كتحط الفورميل ديريكت على الفورميل ديريكت ديال لو شون اوكي دونك شنو هي دي كيو ديالك هنايا دي كيو puisque on a des charges surfaciques, on a sigma de ds. On a sigma de polarisation. Donc, on va dire que c'est sigma. Donc, il y a un qui est plus p. On a une face qui est plus p ou une face qui est moins p. On a d'abord une face qui est plus p. Donc, sigma p est zaid p de ds. Donc, on a dit que c'est sigma. Puisque p راه يونيفورم دونك يمكن لا تخرج من الانتيغرال تبقى لك دي اس يو ان ام على ان ام او كاري دونك هنايا فاش كنا كنحسبوا هاد لو تيب ديال لي زيكواسيون خصني نخرج حاجه اون فونكسيون ديال الاخرى باش نحسب الانتيغرال مي هنا غادي نخدم السيميتري كنعرف بان اون فيو دو لا سيميتري دو شارج دو كاري يعني يمكن لي نلقى واحد دونك كنحاول يعني هاد دي اس يمكن لك تلقى واحد الدي اس واحد اخر كيشبه له كيشبه له نيت دي دي اس بريم سميه دي دي اس بريم حتى هو غادي يكري نفس لا ديستونس بحالو بحال هاد ان ام حتى هو غادي يكون نفس لا ديستونس سميها ار ار هنايا يكري لي واحد لو شون الكتريك حتى هو غادي هكا سميه دي دي او اوكي دونك او دونك او توتال فين جايه او توتال فين غادي الا قلت لك حسب لي لا سوم ديال هاد دي دي او و دي دي او بريم اوكي فين غادي تكون لو شون توتال يكون كيتكتب على شكل او ام سويفون دونك الا درتي لا سوم ديال هاد جوج ديال لي فيكتور يعطيك سويفون ناقص او اي كاي دونك دابا انا عرفت الفيكتور فين غادي الفيكتور فين غادي لو شون الكتريك توتال اوكي كي درت خرجتها خرجتها غير بهاد اللعيبه السيميتري كناخد دي دي اس كناخد واحد السيميتريك لهاد دي دي اس باغابوغ لهاد لاكس هذا حتى هو غادي يكريك نفس لو شون عنده نفس الموديول ديال هاد الفوقاني لا سوم فيكتوريال ديالو ما تعطيكش حاجه سويفون سويفون هاد لاكس هذا اوكي دونك غادي نحاول دونك هذا هو او غادي نضرب في ناقص او ايغريك دونك هاد او هذا اللي هنايا قلنا او ام كيساوي الموديل ديال او ام سويفون ناقص او ايغريك كيساوي تي على 4 بي epsilon 0 l'intégrale de ds unm à la nm au carré ça fait غادي نضرب دابا عاوتاني كلشي في ناقص او ايغريك دونك الى بغيت الموديل انا كنقلب دابا على الموديل ديال او ام غنضرب كلشي هنايا في ناقص او ايغريك وهنايا في ناقص او ايغريك دونك شنو تجيني او ام هي بي انا ماشي فيكتور بي على 4 بي ايبسيلون 0 ناقص او ايغريك دي دي اس او ان ام على ان ام او كاري ولا ار او كاري دونك غادي نجيبو هاد ناقص او ايغريك نجيبها لداخل دونك شنو غادي تجيني تجيني بي على 4 بي ايبسيلون 0
البطري P على 4 P إبسيلون 0 هاد البطري شاط تمام اوكي هو جا ارجع دونك P على 4 P إبسيلون 0 DS fois UY là R au carré un logiciel c'est vraiment naqes UN donc à naqes j'ai celle là donc à d'une comme là j'ai de là non دونك هادي هي الحاجة التالية دونك غادي نحاول نزربو حيت الاخر مشى بي على 4 بي ايبسيلون 0 دونك وصلنا لهنا دونك هاد دي دي اس فوا يو ايكغيك هي الفيكتور دي دي اس حيت يو ايكغيك راه واقف على دي دي اس هادي دابا بغيت نحسب هادي هاد دي دي اس فوا يو على ان ام هي كيتسمى لونجل سوليد اللي كنشوف بها البوان ام ديالي بور لو كوب لونغل سوليد اي سولوي دو لسباس اونتيي دون 4 بي دونك لونغل سوليد ديال الكوب بور ان ديال واحد الكوب هي 4 بي دونك يمكن لك تعوض هادشي كامل ب 4 بي دونك مثلا الا كان عندك كوب هادشي الا كان عندك كوب الا كان عندك كوب لونغل سوليد اللي كتشوف بها واحد البوان ام في وسط الكوب هي 4 بي بحال اللي عندك ليسباس اونتي كتشوفها من ليسباس اونتي دونك 4 بي مي انت دابا كتشوفها غير واحد الجهه غير واحد الفاس دونك كتكون هي 4 بي سور 6 دونك كاين بزاف ديال لي ميثود كالكول كيدير تحسب لو شون الكتريك كريي باغ ان كاري دونك ما بيناتها هي تعتبر هذه هي لونغول سويد يمكن لك تحسب هذا الشيء هذا راه يمكن نحسبوه يمكن لك تخرج تخرج سينيس وتخرج كاين شي حسابات دونك نسيت انا هذا الشيء ويمكن لك تطلع دوز لها نيشان مي هادي زوينه هاديك اون فوا كتخرج دي دي اس فوا يو على ار او كاري هادي ديما هي الديفينيسيون ديال لونغل سوليد بويسك حنا دابا كنقلبو على لونغل سوليد ديال واحد الكاري اللي هي 4 بي سور 6 دونك كتعوض هاد لانتيغرال كامل ب 4 بي سور 6 دونك لو شون الكتريك في البوان ام هو بي على 6 ايبسيلون 0 دونك لو شون كيما قلنا اللي سويفون ناقص اي U Y donc E M ou P L S T Y P Y 0 fois ناقص U Y c'est un cas de le champ électrique de manière identique donc il y a le cas نفس القضية بالنسبة لا phase 2 le cas هو نفس علاش هو ناقص U Y حيت الا خديتي هنايا حيت قلنا هاد الفاس مالو الفاس فيه دي شارج اللي هي ناقص بي يعني نيجاتيف الا خديتي واحد ليليمون دو سيرفاس هنا واحد ليليمون دو سيرفاس هنا واحد البوان ديالك ام هنا هاد ليليمون دو سيرفاس شنو غادي يدير غادي يكري واحد لو شون اللي عنده حيت نيجاتيف سميها دي دو ان سميها هذا دي دي اس ان وهذا دي دي اس دو نفس القضيه هذا غادي ياخذ واحد لو شون الكتريك غادي يجبدو لعندو دونك لا سوم توتال ديال لي شون فين غادي تكون حتى هي سويفون ناقص يو اي كاك يعني كو سوسوا بالنسبه لهاد الفاس ولا بهاد الفاس لو شون الكتريك راه ديما سويفون ناقص يو اي كاك اوكي حيت هنا بلس بي عليها خديت لو شون غادي حيت بلس لا شارج اللي كانت بوزيتيف اللي كانت سيغما بوزيتيف راه كتدفع لو شون و اللي كانت نيجاتيف راه كتجبد لو شون دونك او توتال غادي يكون هو او جوج زائد او جوج ديال لا فاس جوج بريم اللي هي لا سوم ديال هادو بجوج اللي هي ناقص بي على 3 ايبسيلون 0 او اي كاك دونك هادشي اللي كاين في هاد ليكزيرسيس الاول نتلاقاو في الفيديو الجاي اللي غادي نشوفو على لو شون نشوفو القضيه ديال السيلندر او لو دو سيلندر كواكسيال كواكسيو دونك تلاقاو تشاو تشاو